اے ٹوکن ءِ نظام ءَ کہ شروع ایں، ادا مخلوقات ہما وتی زر ءَ یکجا و یکجا کنگ ءِ یک رجحانے یا فیکٹری جوڑ کتگ ءَ۔ اور ما اے ٹوکن ءِ نظام ءِ نہ منوگری اور منوگر آئی نہ ایں۔ اور انشاءاللہ مئے لائحہ عمل ہمیش ایں کہ آل پارٹیز آں گوں مشترکہ ما یک جاگہ انشاءاللہ آہانی کہ است ہمراہی ءَ گوں ما بلکنا دیمے کہ است اگر اے نظام ءِ جند بند کنگ نہ بو، ہمے ٹوکن ءِ نظام اگر بند کنگ نہ بو، تو مئے پروگرام ہمیش ایں کہ کوسٹ نیشنل ہائی وے روڈ ءَ ما کہ است انشاءاللہ بند کنیں۔ اور مئے مند ءِ سنگت انچو پریشان آں، زامران ءِ سنگت انچو پریشان آں، ہمے ٹوکن ءِ نظام ءَ، تربت ءِ سنگت انچو پریشان آں۔ اور ڈبک و کلاسک ءِ سنگت ہچ شکل ءَ ہم زورگ بوگا نہ۔ مئے درائیں سنگت ءِ گریب کہ استیں بزگ و بزگتر بوگا ایں اور آ کہ استیں ٹوکن ءِ نظام ءَ گونی آ روچ پہ روچ کہ استیں دیما روی ءَ کہ استیں اچی بوگا ایں تو ٹوکن ءِ نظام مارا منظور نہ ایں۔ روزگار ہے، روزگار آخر اتکا مئے پرچیاں دستے، ٹوکن دستے، ٹوکن کس نزاں کئی نام ہے، باریں کجا کئیت ایں، چار یونین والا بھی کاینت ایں، اے گوشی ایشی ہے، آ گوشی آئی ہے۔ غریبیں مردم دا بگبات ایں، برے بیا گوشی ایٹک، برے پارم ادا پر کن، برے جالیہ پر کن پارم، برے بلیدہ پر کن، برے وقائیہ پر کن، انچو پارم پر کن۔ گاؤں مردم دم بو، انچو چیزاں دم بو۔ نوبت واجہ کایاں گاڑی ہے، برے ایشی 300، برے ایشی 400۔ یکے گوشی بے علاقہ گاڑی تقسیم بواں 2000 یا 4000۔ 4000 تو یک مردمی ڈریوریں۔ او گوشی نوبتی پنچ نوبت رند کہ یا تو شش نوبت یا 2 ماہ سرتی ٹرپ کہ ڈریوریں مردم 10,000 یا 15,000 کجا قبول کت کنتے؟ او پدا یہ بارڈر پرچی سسٹم آرتا، ترا رسی یا منا رسی، آئی رسی، اش توکا باز اختلافات مئے مردمان توکا پاد آئیگیں، باز جنگ پاد آئیگیں، باز خاندانی تصادم پاد آئیگیں۔ او دومی مردم اتکا یکی روتیں ایران علاقے، ہرچ بلوچ براتیں، یک پیرکے اودیں، یک پیرکے ادیں۔ تو اشیا نہ اودر کلے، نہ تو آرتے کلے، نہ تو سامانے کلے، نہ تو روگنے کلے۔ پاکستانی آرت قیمت اتکا دا 3000 روپے، واجہ یک ایرانی آرت 4000 یا 500 روپے رسیتے، مردم کارتے روزگاری کنتے وارتے ہوتیگا۔ یا پٹرول کاری بائے کن تو یہ بند کتا بھی پرچی مارا نامنظور ہیں۔ جیسا کہ مئے بارڈر 7 سال پیسر پچ بیتا، بغیر پرچیا، بغیر سسٹم داں 2018 آیا۔ بھی مارا ہما بارڈر بدے، ما ہما بارڈر ہوتیگا لوٹیں، مئے شناس کارڈ چیک کن، مارا تحقیقات بکن، مارا بچار، ما چونیں مردمیں، بالکل ترا اختیارات ہیں، مئے گاڑیاں چیک کن یا مئے جندا چیک بکن یا غیر قانونی چیزیں مارا گونی بھی، بھی قانونی کاروائی مئے سرا کت کو بکن۔ بلے اے پرچی سسٹم، اے بھی مارا ہچ وڑا قبول نہیں، اے کونسل مارا قبول نہیں، اے یونین مارا قبول نہیں ہوتی۔ بالکل۔ ہچ وڑا۔ بھئی مارا دے، مارا پیسرگیں بارڈر دے بدے، نہ دے، مئے بارڈر اشیا بند کن، ما ہچ گلہ نہ کنیں گوں گنے بارڈر، بھی مئے گا بند کن۔ ما دیما رے مظاہرہ کنیں ہوتی، ما ہوتی پریاتا دیما بریں، ما جام کمال صاحب کرا رویں، ما آئی جی ایف سی کرا رویں، ما واجہ قمر باجوہ کرا رویں، ما عمران خان اپیل کنیں، بھی مئے بارڈر پچ کن، ما علاقہ مردم بے روزگار ہیں۔ یکی دومی ششہ علاقہ یک ملک معاشی حالات خراب ہیں ادا۔ بھی جب تک ڈنی علاقہ مردم، مئے مردم آ علاقہ آباد نہ بی۔ انی ما مند مردم کائیں تربتا، تربت مردم ہوٹلیا رویں، جاگیا رویں، چیزیا وریں، آ علاقہ آباد با، آ ہوٹل آباد بی۔ بلے ڈنی علاقہ مردم، مئے تے علاقہ آباد نہ با۔ ما گونی کہ آ وتی مردم گوازینگا۔ مندے مردم گونن گون، دشت کمبیل مردم گونن گون، سریکن مردم گونن گون، زامران بلیدہ مردم گونن گون۔ ٹریڈ یونین والا ہما مردمان گوازینگا ہیں کہ آہانی جند رشتہ داراں۔ آ سنگتی گوشگا ہا کہ انچیں گاڑی پنچ پنچ نوبتا گونن گون پجیا، لیکن انچیں غریب ہستی کہ آہاں یا نوبتی نہ جتا۔ تو یک غریبی مردمی کہ یہ ڈریوری کنگا ہیں، آ 6 ماہ بعد آئی نام کیتی، آئی ڈریوری خرچہ اتکا 10,000 کلدارا۔ 10,000 کلدار گوما کئی 6 ماہ گوزی۔ شما وت بچارے، مارا ای بارڈر ٹریڈ یونین منظور نہیں، مارا ای قبول نہیں ہچ صورتا۔ ما ہمیں گپا لوٹیں کہ ٹریڈ یونین ٹوکن سرا مبی، اوپن بی بی ہر کسی واسطہ۔ تو آئی این آئی سی بدار، تو انچی چیک پوسٹ یار آئی این آئی سی بگر، آ وتی بارا جاں پدا آئی این آئی سی پدا بدے۔ تو ای ٹوکن سسٹم ہرگز ہچ وڑا قبول نہیں۔ کس سر ادا انچی مردم ہستی کہ ہما غریب و بزگ واسطہ اتکگاں گوں۔ اے ہما کاروبارے کہ ٹھیکہ جنکائی، من ترا ٹوکن دیانی تو منا لکھ کلدار بدے، من ترا سے ٹوکن دے، 3 لکھ کلدار بدے۔ اے ٹریڈ یونین ہر کسا وتی بزنس کتا، ہر کسا وتی اے ٹی ایم کارڈ کتا، ہر کسا گونی آ ورگا ہیں۔ تو اے ملک انچو چلائینگا کہ ملک ہر کس بیتی وتی بارا بکشی بوا۔ تو ٹریڈ یونین ما گوشاں ٹوکن مارا اے مردم قبول نیا، تو باندا دگہ مردم دارے، آ دگہ مردم بھی ہمیں وڑ کنا۔ تو ہرگز مارا ٹوکن جند قبول نہیں۔ مئے ٹریڈ قبول، اے